هيا دحندو اللهم دو علينا دو أتم كمي لهم دحنا دهم دحنا أديامهر المسجد صبو أنا جن ينادر الله حات ينادر الله سخستهم كأخت ينادر لها لايك سلسة تقبل سبسكرايب سلسة تقبل ينادر الله أو ماي جاد بس هنا لو من كم تلمد أو زلون أعزر ربط زلوا زعباتات كمرينا زوم فقرات زيهم نبوسحات سوات إن قطعوا يوم أنت أيو تفتيرو كانت قرفت الورد دنقنا كوكاي لكم بيدورني أنا ما تيموينا سكسي تعم بوسحات سوات زي زت أي فيديو أيو نور أيو كبلون حساب هيبة مولو نايم حارة سوق خرطة بحلي ناشقة دولار رخيقة كمون زوم فقرات زيهم قبر ملسي هيبة مولو أنت أيو أنا الحسك هو خالي كوينون يتسرقون يز فيديو خالي إلنا إذا ترى هون نايت أركان بعد تجزؤون إيرتراويتيا ناتبهالي صادقان بالبيتو يرترا زر እንደሆነች ሰማለሁ كمون ناي سب تيك توك تسلالون أنا قد سلاي فقر دليتها نابسد الله واخيتو خب درتو بنزلكا حيولن دبير مكون أستي زعبات يوم خلصهم كنرينا سناي مقدتال علنا دو أي سمع لي علنا دو كم بدوم شكرك بم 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 سلام فتطبق شيء انترنت مصلتي كوعب سلامنا مدونا بدحان ها بدحان متأخم What's happening? أكم جرت جرى أهلا وسهلا كيف حالكم إني هاو إننا بتشاينا نجام محتني إننا بسوا مدونا جميرنا يرنا قدمينا مدنا مخدنا نشانل زي حدش لهم سبسكرايب قرام كيترسو كم بدنا نزي فيديو زي لايك أشوف توصلتي لو منكم ترمد أو زلون أزرارت زلوا زعبطات كنرينا كم بتعمل سؤال زنا قعن فيديوهات ما تدالي ملو لو صغير ممكن ساقينا لو كتغين نوكينا خدان قدر اللي بالما خدانا كنقدرينا كعب سلام نصور لخونا channel بدحان متاهم تقارن إتوان وحاتي بلا أفعال نقتصل أشوف توصلتي استي كم توقعنا لو من كم تلمد بعجر رامز غنك على محتاجين غنجمبر وايه بالله استنتاي إلكتريكسي دمي متتي ودي بحال زين ما تقدم سلامتك قوري مثلك واه لا بالو دخون لا بالو أوه بايزو إزي ناي قدم حتى بك إلكتريكسي دم خاي متأكأيو ما تيجي إلى قتلك إيز بحال نام تايز خد تدم جيتا فريتا استي ملسو كومنت تزح الله حباني دادي شر والله بالغصل أعطني سم زطولمو ناي ودات سم قالو يبلنا الله سمكم كيسوع نسمعهم أعطني سم زطولمو ودات قدما داويد كلاي قويت أمسال ساي حقوس راعي أدم حمشاي تخرى هيمانس شارشاي أمانيل شوعي تقاو شامناي أنبساتا شعي دانيال عسراي سهلا مبل عسرت حدا دستا بزيعتا مالي أعطني سم دك أنستيوت الإمام زخاريهم كحدامات هو ጠላማት እውን ኣነ ኩስ ተቀሎም እዞም 12 ስምሓት ተጠንቀቁሎም ብፍላይ ዳዊት ጎይቶኦም ሓጎስ ዓለም ዝባሉ ሰባት ተጠንቀቁሎም ኣዋል ድሕዋት ተጠንቀቃ ዋዋ ቋስም ናይ ተጸውዐ ተመስገን فارع حباي زويسخ بالقتل سب حدار اخو نديناي او خبيد هيوت خم زلو بزا فيديو زي انت تعذب شي سمعي دم عري أنا خدش عارف فينو جزلنا لك لكم قلبي فينا يقولوا ميبي باشا لك قريب نفس جزا موطاف لني انجرو ميولعو هم يجير ولا عنجرة طرح يودن باشا قريب لنا خودهم هين مللهم موديل اللي وليهم ولا عندي اللي يفلت موسك على فلت انا كملت شكا أزفلت أنا خملت لي دلستي ولا عندي اللي يفلت موسك على فلت انا كملت هو حقيو زحونازي حقيو شكا حدا قول أزفلت زحونازي ملت ولا عندي اللي يفلت موسك على فلت انا كملت القلعة يلي أي بهالي أي تولو تالي قرود تالي هالي يلي زودي بكا مرداي هسا قلعة خوينون تفتي فخا خدك اسمالي با تاخ قبرنا خنوم ويدو ماني ولها معاري بالقصل أحوات بزغط ساعات زي ما يلي أنا نطرح أبومبا خز أحوات انتهي 5 سودلنا زلو أنا يترددنا قدم يا محمد يسودلنا نيرمي مافت ماي خز خا انت ايل سددلنا له أدنو استنرا يا شوف نو وامبا زاري ولد ይሄ ነው ምን ማለት እንደሆነ እኛ አልገባንም ማስረዱን ይሄ ውሃ ነው ላር ታይዚ ሐት ለረደን ሰወለዶ ሻምፖ ደኮን ሳምና ደበጽ ይጾም ስእቲልናለው جيتا فريتا አተምሳት ዝሆነ ማይኹም ብፍላይ ውሽጥ ዓድለለኹም ትሰትይዎ ናረኹም
ناتتنققكم خبيني نيوز غيزي اس ماما عباي ون مخرر لو نسمع بس خاصتكم كاختنا دلخه تمسجن ليتو له الفطاريخه حيزي الى مسجن بيزخي واغني لخرخ تصول لخي ويلي أنا كنا كمولو لي غدلا أعلم تقند لدلا تفلد دخاخا خل غددا خمدلا أعرت له البيت سول العلا نعين برهان لسانا قطر مدري تمرح لخال حيز بتري رأى سقا ويلا للو لحد متنفس أيوة أكسجين فتخلي للنبي كان إنا غير كل ترفيه تسرح حقا زي ركيو لا حدقنا ويلي حدقنا يتوان قال علم لي ولا تمسجن دقال متخكل قال علم زي بالله تمسجن نبل كلاتنا بايزوي كنا مسجن تلنا سلازي رخبنا عزي كنا مسجن زلنا سي بطعنا بهيوت سلازلناون امسجن تنقون بيزاهم تخكل بالقصل بزعبا نسا خندينا ايكم افلطو زلكم اسي اذا فيديو زي انكتاتل نسا مالت نايمرو سلامي نسا مالت جنزب ليتكو نايمرو سلامي تودل خويا تملس خات نسا نجرات بمكرايها نودق نلعن 400 كزيه نسا اتيو لشنفو بونيرم دحركوا او يولالو خوينم 50 عام صليم او درجه وتهم 400 قداي نسا اتيو بزموت ودكتي تسفا يغرتو نيرم كمان بالعلي دياولوس او عوت او هيوتنا لوصح تسفا نغرز تلنا بچاي خلي ناتودل المصيحات ودلها نغرغن ويتاي كمان بالعلي سب انا يبدالي الخاك تامنيكا رزخاني الخا وليغا نبيعها محرنتو له نساتاتو ناقاك ودغيا اي تبل تودغ تخليها سوي خيا ناقا ودقت خايتره نالما عت من على الخاري نالما عت من على الخاطر زلغا موت لك قاطمك يخلي ما هون نالما عت من على الخالري املاك بعد ما يوسخكايو ناي بحكي عباي مخري بايزوي بزعبا نسا كل علتلو بزح سب بزح مخناتنا نقبر كاب علي جميرو صباحون كو حاتيات كغبر يلو ما انت تنسيسنا صباحون نسا سلازي اذا فيديو زي نابتي نسا زفرح حسب شير غورلو تزح الله حبانه دادي شر بولو اذا حبرتسب انا خفتح لكم ماشي حنت حمام الله نساخه بهل انت خوينا خنطفا لنا بهوت كل حجزني يحماق الله صبوق يلهون اندابلكايو كابزيا هابيرو كابزا صرغازيا انا حبت صرغاتي اخسا غاي كلني لك انا رسانا اندمسنا مسمت كاخي مقد خلت ساعه توغعيزو خبرك امص هو لمتى مسمتنا لا طلع لي بوتاخ نحزلكم لكم دليكم ايخونني بيوت كلنا حجزنا ويحجزوا فدا يدلخ هو حدا سب بيوت نهالي نتحጋገዝ بفلاي سدرا بيت بفلاي بني قربا بيتسب تبهالو حدا سب صقيمو حميمو كبهال تلو زي مصحكم مويتو مستبهاله تسكاري زعي سحابو قططيكم تغورنا واي يا سيدي جانيونان بيزاكم مسموتنا مويتنا اينا منم ترغم يولي اخلا ما يفسسا ግን ቀድመ ሙማትና አፍታ ቢወትና ሃለና ልግበር ጎርልና ወይ ንግበረሎም دحاره مسموتو ምንም ዋጋ ይውል تخكل اي تحزلي غير تحزون قنجو شكوري نوح صوري ودتهالي خبا درتون زلكا حيولني دبير نخونو حرف فقر نحلف حرف غزي نحلف حدا معت اني غابزكا حدا معت سخات غابزني همنا غبرنا غابزني لا يشكركان شي ينيود حيولني حات قدم نيرم انا قدم يذكرهم نير ابالو حضرنا الرخبينا منام لهم سلك قطر لغور نيرم اي ثينك ساتهم صراحه مس حدغو زحفتنا زي امارات مسانت يا انا بتيك توك مصيا زلانا اب تيك توك تجميرو دي حات ديتا فريتا حضرنا الرخبينا منام مال تجميرو دي ويس زحفتنا زي اماصلي هاي ولني يخالخو ياتبل زلا ابي لخا درس زلكا هاي بلا او ماي جاد اسي زين صوريات تصاون تقولعو نكتاتلن ياو اوصاين عابين تግርኛ ብዙ ይخلان انتي خم زبلا نسمع اذني ادري شغرتي معبرتي او يا معبرتي افجا بوز جنبار رأسي جنبار تقري منكس جوز تقول عيني اوه بايزوي دقخم حمزنا غوركم تግርኛ ملماد صبو الحمد لله غوركم دحاره مسعاويو اصحاب بقططو خبيديو
ابغى تفش شغلتي እሺ ፍቶትልቲ እስቲ ናብ ሰብ ቲክቶክ ጽላለ ንኸድ ብዝኸት ዓዚ ብዙሓት ኣብ ቲክቶክ ብዙሓት ጽሉላት እንዲና ንርኢ ግን ካብ ዕድሜን ዕይ ዝበለ ኣዋልድ ክትርተለኻ ኣዚኻ ተሓዝን እስቲ እዚ ሓፍትና እንታይ ከም ትገብር እንታይ ከም ዝገበረት ንካታተል ዓይንኹም ናበይ ስድርኹም ናበይ ናብ ዘጽንዕቲ ባሕሪ እምነታ ፍቕሪ ድሌታ ናብ ሰብ ዘለዋ ዓይኒ ድዩ ሓት ወይስ ዓይንና እዩ ዓይንና ድዩ እንታይ እዩ እስቲ እንታይ ጌራንያ ይፍጠርልሽ እስቲ ንወደ ዓይንኹም ናበይ ስድርኹም ናበይ ናብ ዘጽንዕቲ ባሕሪ እምነታ ፍቕሪ ድሌታ ናብ ሰብ ዘለዋ ከይተኸብዋ ኣይትሰምዐኩም እንኳን መረስኪ ትትፎትዮ ነዘን ዓለምኪ ትትብህግዮ ሽማግለውን ለኣኽበልዮ ተጐዲልዎ መለክሕያ እወ ኣሕዋት ናይ ኸዚ ኣዋልድ ኣሕዋትና ብመዓንኮረን እየን ዝሓስባ ዘለዋ በቃ ኣብ መዓንኮራ ከም ትሪኡ ኣለኹም ዝኾነ ነገር ሸኩዓትሉ ዘላ ላውዝሮ እዩ ናብ መዓንኮር ይረአዩ ወቀ ካብ መዓንኮር ከም ተሪኣና ሲ ሓደ ሓደ ኣዋልድ ኣሕዋተይ ርእስ ክነሪኣና እስቲ ዝሓፍትና እዚኣስ ካብ ከምዚ ላላ ሰዓት ቪድዮ ትሰርሕ መፅያ ብዛዕባ ህይወት ተተዋጋዕና እሞ ርእሳ ክንደየናይ መመዘንና እያ ነርና ብጣዕሚ ኣትና ዋልድ ምብላዕ መብልዕሲ ዝባዕ ዓዲ ካብ ብልዐካ ዲሉ ይበሃል እዞም ኣብ ዓዲ ዘለዉ ወዳት ከይተኣምኖም ቆጥሙታት እዮም ቆጥሙታት ከይተኣምኖም ዋ እዞም ንዓድ ነጃውስ እንታይ እስከ ገብረኻ ጅንጅንኻ እስከ ገሪእካ ትጃናጀኖም እሞ ድሕር ከምዚ ፋታ ገለ ተረኺቦም እንታይ ደም ጥይቑኻ ደሞዝክ ክንደይ ሓደ በለለይ ክንደይ ዓመት ጌርኪ ሃየ ክንደይ ኣብ መዓልቲ ክንደይ ተጥፊኢ እንታይ ትገብሪ ዋ ፋይናንስ ይሩልካ ፋይናንስ ኣተወፃይ ኣይተመኖ ኣይተፍቀራ መብልዓ መብልዑሲ ዝባዓድ ካብ ልዕካ መብልዓ መብልዑ ስዑድ ዘለዉ ነጃውሲ ይብልዑኹም ኣይተመኖም ዘምናይ ዓዲ ህንክት ተቢሎም እረኸ ጭኩኑ ማዓት እዮም ከዓ በስማ ረሳሓት ከመይ ትገበሩ ስርሑ ካብ ናይ ስዑድ ጓል ኣይትጸበዩ ንዓድ ነጃውስ ቆንዳፋት እዋ ባይዘወይ ወዲ ኮይኑ ተጸባይ ኮን የውሊ ጓል ዳሕና ጸገም የውሊ ግን ወዲ ኮይኑ ተጸባይ ዊ ካብኡ ድማ እኮ ካብ ኣሜሪካ ወይ ካብ ጀርመን ዓዲ ዘለዋ ዘይኾኑ ዝቕበሉሲ ካብ ስዑድ ዓረብ ዘለዋ ኣዋልድ ኣሕዋተይ ንምንታይ ኢኹም ናብኣተን ዓይነት ወኪርኩም ዘለኹም ኣደኖ እሳተን እኮ ብዙሕ መንከራ ብዙሕ ነገር ኮይና ሓልፋ ዘለዋ ካብኡ ግን ኣሕዋት በቃ ለኣተን ብቐሊሉ እዮም ዝበልዕወን ብቐሊሉ እውን ገጽ ከየር እዮም እውን ችዳኽዳ ዝብልወን ስለዚ በይዛኹም ኣቱም ኣብ ውሽጢ ዓዲ ዘለኹም ኣወዳት ስርዓት ግበሩ ዋጋ ክፍለኩም ጽባሕንኩ أشوف طلتي أستي نبتي زغت هلون زرارة زلوا زعبات كوسدكم سدما زعبا جنرال تارك عن زبال زلوي كم زفلت زي نعدنا بوليتيكا زخونا أفلا لا انتهى لك ناب بيتسابي آتيو ناب زمدي آتيو خذون زا مرة ما يتبال حافتنا بزعبا جنرال تارك عن بزعلت جزء إرتراوي تخم زخونا تزارب على استنسمع. تونو عندي تياكي سوري تارك عن بالي بيتو يرترا زرندونش سامالو تقرأي وست يدقت شري تولدوا يدقو جن ኤርትራዊ እንደሆነች ሰማሉና በዚህ ደረጃ ጻድቃን ለኤርትራ ያለው ጥላቻ እኔ ሲገባኝ ለአማራም ፋኖም ጥላቻ አለው በቅርቡ እንደውም የአፋራም ፋኖም አሸባሪ ጽንፈኛ እንደሆነ ነገር ሁሉ ይናገር ነበርና ምንድነው የጻድቃን የአማራና የኤርትራ ጥላቻው መሰረቱ ምንድነው? ከአማራ ጋር ያለውን ጥላቻ እንደተፈጠረ አላውቅም ለማውራት ማለት ነው። ቅድም እንዳልኩሽ እኔ ማለቀው ነገር ላይ መቀባጠር አልፈልግም ነው ግን ከኤርትራ ጋር ያለው ግን ኤርትራዎች በጣም ይፈራቸው ማለት ነው። እንደሚባለው ቫይስ ቨርሳ ኤርትራዎች እንዲያርጉ አረጋቸው ምናምን ይባል ነገር የለም። ኤክስትሪም ይፈራቸው በኢትዮ ኤርትራ በነበረው ውጊያ ነው መሰለኝ አላውቅም ብቻ በጣም ይፈራቸው የሆነ ነገር ሲፈጠር በቃ የሆነ ኤርትራዎች መተው ሻዕቢያ መተው ንቀው አጥጥሮ የሚፈቱ ነው የሚመስለው በጣም የሚደነግጠው በእነሱ አይ ዶንት ኖ ወይ የሆነ ነገር አስደንግጦታል አላውቅም ወይ ምካርጉበት ነው አላውቅም አይ ዶንት ኖ አላውቅም ግን ኤክስትሪም የሚጠላቸው ሳይሆን በጣም ነው ራሱ የሚፈራቸው ነው። የባለቤቱ ወይዘሮ ኤልሳ ትባላለች። እሷ የኤርትራ ዘር ሊኖርባት ይችላል እና ብዙ ትግራይ የኤርትራ ዘር እኮ አለበት ኤርትራ አንድ ህዝብ የነበረ ስለነበረ ከኤርትራም ከአማራ ጋር ተዋስቷል ብዙ ስለዚህ ስፔሻሊ ከኤርትራ ጋር ብዙ አይነት ዘር ኖር ሊሆን ይችላል አላውቅም ግን አሜሪካ ያለችው እና አሜሪካ ግን ሞቢላይዝ ማድረግን ጀምራ ነበር ለጻድቃን ሰፖርተር ለስምረት ሰፖርተር ለማድረግ እና ኤርትራዎችን ኤርትራ ተወላጆችን ሞቢላይዝ ለማድረግ ጀምራ ነበርና አይ ቲንክ አጅም ተስላለች ሰንተሽ ሊሆን ይችላልና ፌል አድርጎባታል ተቃውሞ ገጥሟት ማለት ሁሉም ሰው ስለ እሱ እየጠላው በጣም ስለመጣ ከማህበራዊ ላይፍ ራሱ የግል አምጥቷታል እንደ ፐርሰናል እንደኔ መጥፎ ባህሪ አይችልም አላውቅም እንደ እናቷ ታናግርሻለች
አይ ነው ፕሪቴንዲንግም ሊሆን ይችላል አላውቅም፣ ግን እንደ እናት ሆና ግን ጥሩ ትቀርብ ነበር ሰው ማለት ነው። ጥሩ ትቀርባለች። ግን ሞቢላይዝ አሁን ለማድረግ ሞክራ ግን በቃ ኦልሬዲ ባሏ በሚያደርገው ጥፋቶችና ስራዎች ግን ተገፍታለች። ኦልሞስት ከማህበራዊ አሜሪካ ደግሞ ማህበራዊ ታውቃለች፣ ሲያገሉሽ አገለሉሽ ነው፣ የሚያስጠጋሽ ነገር የለም። እንደዚህ አይነት ኮምፕሊኬትድ የሆነ ሲቹዌሽን እንዳለ አውቃለሁ። እና በስራዋ በባሏ ስራ በእሷም ስራ ሊሆን ይችላል አግለዋታል እንጂ ሞቢላይዝ ለማድረግ ሞክራ ነበርና ሞቢላይዝ ለማድረግ ማስባ ሜይ ቢ እንደዛ ሊሆን ይችላል ብዬ አስባለሁ። እሱ ግን ፐርሰናሊ ፍርሃት ነው። ጥላቻም ሳይሆን ከሻቢዎች ጋር ፍርሃት ነው። በቃ የሆነ ይገሉኛል የሚል ሁሌ ስጋት እንዳለው አውቃለሁ። ይገርማል። በእርግጥ በስልክ የነበረው የወጣበት ላይ ኤልሳም ብሎ ስሟን ሲያነሳት ሰምቻለሁ። ጻድቃን እዛ ላይ የሚስቱን ስም ሲያነሳ ሰምቻለሁና እንግዲህ እነ ብርጌድና ሐመዱን የያዘችለት እሷ ናት ማለት ነው። እሺ ፍቶትልቲ ከም ትሰምዕዎ ዘለኹም እዩ ሸዊት ቢተው አውዝ ከይድነቅዎ ክሓልፈ ይደልን እዛ ማራማዊት ትበሃል ፖለቲካ እያ ክትሰርሕ ፈቲና ዘላ ንጻድቃን ክትወቅዕ ኢላ ሰበይቱ በዓልቲ ገዝኡ ናይ ጻድቃን ፀዊዓ ሸዊት ቢተው ፈላጡ ውሽጡ ኢላ ክፀርፈላ እያ ተፀቢያ ነይራ ንጻድቃን እውን ክወቕሰላ እያ ተፀቢያ ነይራ ግን ድማ ከምቲ እሳ ዝሓሰበቶ ኣይኮነን። ሸዊት ቢተው ብዛዕባ ሰበይቲ ጻድቃን ከም ዝተዛረቡ ከም ዝሰማዕኹ ሞ እሳብ ብጣዕሚ ትሕቲ ናይ ኣደ ስምዒት እዩ ዘለዋ። ከምኡ እውን ኦፍኮርስ ተዋሊድና ኢና ተዛሚድና ኢና። ከምኡ እውን ጀነራል ጻድቃን ንኤርትራውያን ፅሊኢት ዘይኮነ ዘለዎስ ፍርሓት እዩ ዘለዎ ኢሉ እዩ ገሊፅላ ዘሎ። ነዚ እውን ብመልሲ ናይ ሸዊት ቢተው ሕጉስቲ ኣይኮነትን ክተውፃፅኦ እያ ትፍትን ዘላ። ግን እሱ ድማ ከም ትዕዘብዎ ዘለኹም እቲ ዘሎ ሓቅታት እዩ ተዛሪቡ ዘሎ። ግን ኣብዚ ንካልኦቶም ብፍላይ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘለኹም ናይ ፖለቲካ መራሕቲና ወይ ጋዜጠኛታት ኢና ትብሉ ሰባት ኣብቲ ሓሳብ ኣተኩሩ። ናብቲ ቤተሰብ ሙራድ ካብ መን ተወሊዱ ናምንታይ ዘርኡ ልብሉ ኣለዉ ብዝኸት ዝዓዝና እዚ ነገር ተዝተርፍ ከዚ ሓደ ሰብ ናይ ፖለቲካ ኣፈላላዩ ናብ ቤተሰብ ተዘይንወርድ ኦፍኮርስ ምስ ኤርትራውያን ተዋሊድና ኢና ተዛሚድና ኢና። ከምኡ እውን ጀነራል ጻድቃን እውን ምስ ኤርትራውያን ኮይኑ ብዙሕ ቃልስታት ዘምፀ ሰብ እዩ። ስለዚ እቲ ፖለቲካ ከም ዝቕየር እናፈለጥኹም እቲ ትዛረብዎ ዘለኹም ዘረባ እውን ሓደሓደ ግዜ እናቆጠብኩም ተትዛረቡ። እሺ ፍትክልቲ እስቲ ናብቲ ዝቕፅል ኣዘራራብ ዘለዎ ዛዕባ ድማ ክወስደኩም እሱ ድማ ብዛዕባ እዞም ፍቑራት እዚኦም እዮም። እዞም ፍቑራት እዚኦም ብሎም ዕለት ብጣዕሚ ኣዘራራብ ኮይኖም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣብ ዩቱብ ቻናሎም እዚ ቪድዮ እዚ ፅዒኖሞ እዚ ቪድዮ እዚ ድማ ንሕብረተሰብና ንባህልና ከምኡውን ናይ ክብሪ ጓል ኣንስተይቲ ዝነክእ ኮይኑ ስለዝተረኸበ ብዙሕ ሰብ ዓገብ እናበለ እዩ። ካብታ ቪድዮ ቁርፅ ኣቢለ ከስምዐኩም። قالوا ما عندي حاسي ولا ايه متي وعطي حفرت انت عم تشخير سمعني اكل معركي سجار نختولي تعالت قرفت الورد قلنا كوكاي لكم بيقرني انا ما تي موينا سكسي انا تغوري يمس قبرني لا لا فك المعركه انا سمكيك محفر يبغض سجوري لك اي توقعني فري اي تدفعني يا بي زعمني ايوه يوغنا يا أوراك يا سيرة أنت قطعم سيرة مشاط لنا يقلدي وين أنت يقلده كسر مكة يا حتى خطوة الغدانيت بقى أنا دسيلي هافي سيرة يا ودي تحزن لها الحمد لله ودي عندك زي دقتنا حاجة تاي عندك زي دقتنا حاجة دقتنا حنا كل ما زغبرتها أنا زي تخيل ليك تاي مرة تاي تادري أي شيء أنت سقط ولا يا بي እሺ ፍታትልቲ እዚ ቪድዮ ከም ትዕዘብዎ ዘለኹም እዩ። ልዕሊ እቲ ቪድዮ ድማ እቲ ቴምናይል ብላዕሊ ዝገበርዎ እዩ። እቲ ብጣዕሚ ዘሕፍር ተባሂሉ ሼር ክግበር ውዒሉ ዘሎ ብልቕፅል እዚ ቪድዮ እዚ ባይዘዊ ፕራንክ ቪድዮ እዩ። ዝሓፍትና እያ እዞም ክልተ ኣሕዋትና ፕራንክ ትገብሮም ዘላ። ብልቕፅል እስቲ ናይ ሓደ ሓደ ሰባት ኣሕዋትና ሓሳብ ንስማዕ እንታይ እዮም ዝበሃሉ ዘለዉ። አይ لمس جدي قلنا كلام مستاي كم نسوي حريتنا كتا تاينا نقول مش دم ممكن هذا زنيو فتاتات ذو فيديو زيت ما تشوف حسابي اللي زقمت ما قرم لك تايو زبالس قدميو حدا قلعه ندو نقاحو سرقو خاغروت وسيريا تحر كيف خيلات كم دي سرق قمت جوز ودي كيد جوز كيد همس عندنا وسخ خيلات نقع حا فرح بلا ليع عندنا خلي معلت خم اجرم سيم جوز يلات عندنا النيلو دورا سرق قمصي አንበሳ ዝወደ ይላቶ አንበሳ ዝወደ ይላቶ
إلي لندغنا خالي كذا بقي سريق موت حزون قوس ودي نالت نحردت تولى أمو داتا بعراي سريق موت بدحريو تتحيزو بوتنا يشع زنبرة نايت محرس وسانة نخندق توسين له مالت طلع نخمود سوف تعكيو أمو داتا قبل محناقي حنت كذا زاروني أنا نخنق أنا نخموت زارقن تدقيا غيرات نزلها قول عنا هلغو قاقوح سريقا خوص دلا خلغو قدف نورو إيو كم إي كبر انت تلنيرا نوز درجازي أين تمسحكم سلازي بسن كدي بسن كولاريتايا تحنيق أزموت لغيلو تزاريو تحنيق ميتي بحي هزو እዞም ከምዚ ዓይነት ተግባራት ዝፍጸሙ ዘለዉ ንሕና ማሕበረሰብ ይኹን ቤተሰብ ይኹን ሓዊ ይኹን ስቕ ኢሉ ተሪእዎም ኣብ መወዳእታ ናብ ካሊእ ዝኸፍአ ነገር ደረጃ ከም ንበፅሕ ምንም ጥርጥር የብላን ማለት እዩ ስለዚ ወላዲ ነውርኡ ተዘይሉ ሓው ነውርኡ ተዘይሉ ጎረበት ነውርኡ ተዘይሉ ተቁኒ ከባቢት ህዝቢ ዝኸምዚ ዓይነት ተግባር ኣስነዋሪ እዩ ኢሉ ተዘይኮኒንዎ ፅባሕንዎ ካሊእ ክንሰምዕና ማለት እቶም ወለድታዮ ተቐኒኻስ ካሊእ ይስማዕ እዩ ዝበሃል ትኽክለኛ ካሊእ እውንስ ክንሰምዕና ካብዚ ዝገደደ ማለት ካብዞም ቪድዮታት ዝገደደ ማለት ስለዚ ኣነ ብጣዕሚ ዝሕዘነኒ ብናይ ህዝብኻ ውርደት ብናይ ህዝብኻ ክብርታት ርኽሰት ህዝብኻ እናወረድካ ናይ ማሕበረሰብካ ክብርታት ባህሊ እናሸጥካ ዶላር ረኺብካስ ክወሓጠልካ ብሓቂ ክትውሕጦ መቸም ንገንዘብ ኢሎም እዮም ዞም ከምዚ ዓይነት ዝሰርሕዎ ዘለዉ ማለት ክወሓጠልኩም ኣታ ናይ ሕብረተሰብና ክብሪ እኮ እዩ ሓደሽቲ ተሽሂድ ዝፈርስ ኣሎ ዘይኮነ ነገር እኮ እዩ እዚ ህዚ ህፃውንቲ ተሪኦም ጎስ ህዝታ እዩ ኣብ ናይ ግርማይ ኪዳነ ወይ ከዓ ስኩፍስ ዝኾነ ሓሳብ ፅሒፉስ ካብኡ ድራማ እኮ እዩ ኢሎም ካብኡ እንታይ ኢሉ መልስሎም እሞዛ ድራማ እዚኣስ ንደቅኻስ ተሪኦም ዶ ኢልዎ ከፊት ንደቅኻ እዛ ቪድዮ እዚኣስ ተሪኦም ዶ ኢልዎ ከመይ ጌርካ ይርአ ቪድዮ ስንቆልዑ ህፃውንቲ ዋላ ዓሰርተ ድራማ ድዩ ወይ ከዓ ዋላ ፕራንክ ይኹን ኣታ ተምሃሩ ኢዶ ፕራንክ ተደሊኹም ክንሕብረልኩም ኢዶ እዛ እዚኣ እኒያ ዶ ርእይዋ እዩ እዛ እዚኣ እኒያ ኣስተኣትኩም ርእይዋ እኒ ፕራንክ ከመይ ገይሮም እዮም ፕራንክ ዝገብሩ ከመይ ገይሮም እዮም ለዝናንዩ ካብኡ ዶ ተመክሮ ውሰዲ ልዶላር ኢልካ ልቅርሺ ኢልካስ ህዝብካ ማሕበረሰብካ ክተዋርድ ቤተሰብካ ክተዋርድ እሺ ፍታትልቲ እዚ ዝበሃል ዘሎ ብዛዕባ ዞም ክልተ ኣሕዋትና ከም ንሰማዕኹምዎ እዩ ብፍላይ ኣብ ዩቱብ ሓደ ሓደ ግዜ ዝበሃል ኣሎ ዘይበሃል ኣሎ ለሓደ ሓደ ቪው ልክርከብ ተባሂሉ ዝግበር ስራሕ እዩ ኣነ ይፈልጥ እየ ብግለይ ግን ድማ ልዞም ኣሕዋትና ከም ትሪእዎም ዘለኹም ገና ዓበይቲ ዘለዉ ህፃውንቲ ቆልዑ እዮም ገና ብደንቢ ሂወት እውን ዘስተማቕርዋ ዝኾኑ ኣይስመስለኒ ዘሎ ስለዚ ሓደ ሓደ ግዜ እውን ትትገብርዎ ዘለኹም ስራሕቲ ንካሊእ ሰብ ንቤተሰብ ምርኣይ ፅቡቅ ኮይኑ ይስምዓኒ ካዚ ኩላትና ኣነ ብግለይ ቀደም ከምዚ ዓይነት ቪድዮታት ፕራንክ ምናምን ክሰርሕ ተለኹ ንካሊእ ቤተሰብ እየ ዘርኢ ነይረ ከመይ ሪኢኻ እዛ ፕራንክ እዚኣ ፖስት ክገብራ ዶ ዩቱብ ፅብቕቲ ድያ ኢለ ለማኽር ነይረና ንኣኻትኩም እውን ኣሕዋተይ ሃፍና ዳኒ ሓሪፍ ስራሕቲ ትሰርሑ ኢኹም ፅቡቅ ስራሕቲ ትሰርሑ ኢኹም ከም ዩቱበር መጠን ኣነ እውን ይርድአኒ እዩ ስራሕ ግን ሓደ ሓደ ግዜ ንሕብረተሰብና ዘይውክል ስራሕ ክሰርሕ ተለውን ኩሉ ሰብ ዓገብ ክብል ተለውን ክርድአኩም ክኽእል ኣለዎ ብልቅፅል ሓፍትና እውን ግብረ መልሲ ይባላ ብዛዕባ እዚ ቪድዮ ብፍላይ ህዝቢ እውን ብዙሕ ሰብ ተቆጢዑ ዘሎ እሞ እንታይ እዩ ተፈጢሩ እንታይ እዩ ከመይ እዩ እስቲ ንሓፍትና سلام سلام عمل العالم تركو نعرفي بلاس داني يوتيوب شانل تغتاتلت بيبزب كمين يكون نحنا لكم يو احنا تايد احنا كنكون يو لو ما عندك تبوسيتو بتي بتعمي حفيره بتعمي حفيرنا مالت هزي تلعي خا مدقاس بزح سلك تدوي لنا زي فيديو زي تمبليت يروحو زي فيديو بدحريت الحلف هو ملفتي انا الحسب هو خالي كوينون يتسرحون يز فيديو كالينا بتعمي حافرة زي بتعمي كرتا نفتوتين أدنقتين ناتي ودكت دولما مقعد سلكم مخنياتو أنا زي فيديو زي كسرح ويم دسيلني إخواني أنا السرح هو بزحف دك أنستي حواتي راح زرانا نوتين بمستة تاليلا
بعلن نحن وندك سيلا كبرن سلا لو دقا كبرنا أين ودق أنا كواي تمهارا زي فيديو زي تمهارا له إيلا ملأت تستعمل أرشا أقمي تقولوا نيريا مخنياتو أنا بصراحة هو دسي نيخواني تقالي أكثر دسي بلن جملا نوعك إسانحي مخنياتو بزح فيديو راح زمان وتين أودنا تسألا ندقس نبل سلنا ولا نرى أنا نهافي كم إلى نقدر لولكو دسيني أخواني أغايي تمهارا كاغايي تمهارا زفيديو زي برانكيو جن حق تتخونيرو لولني سمعكم أيخن حسرتي ركاشقي لومني إنا أنحنا قولات كنت كلنا كبرنا نوجعنا إلي صريحيو زمال أختبن زول صراحة إيديت الجبر لنا لا أنا سيف دما فيديو نوحين يلوك قريتوه أنا أيفلتي ناقاقن هافي إنا دهني لبل شو عتش سبسكرايب لله كل زي فيديو بنورمال صراحة هو فيديو زمال أختو تأيي دليا تأيي حاسيبة لبل أمتقلكم نيكم أتكم رأيوه مجمرة أي تفرودوا بك أنا فانا نقر سألقا قلتو قوينو لا مالتو بخو معينة ويم بتصرفي ويبخلي نقر لما حيشغونينا كابلبي بتعمي كرتا لغيوم كم سواتكم بيتسابي أنا زي فيديو زي أحسكوه كازلا تتمبليت قير ريلات أريفة أغير ريايا ليه بهال نجار بسرو نختصم على صيفة كنجار كانتي بهري ليه فوتيهم كلهم ناتي أدناقتي نأيت كاتة اللي سبات تفلتوهم كم زعل تسنوار نجار شو كان كجبر لجبر سبب التعمية لأننا هي بيقاس بالتعمية تنادلو نمتى ولا منهر يكون نمتى تصريله تعرف إنه لكعين أنا يتجاجي بقى سب ناتكود قتيل الجلي ناتكحمق يدلنا تعمي كرتا فتوتي جن مالتي زي فيديو زي أنا دسي بلن نشتي كأنجي فخاريكم يا كسكع مجرشة تقاتلو ناقادما رأيوه مكتفردو مجمرة أي تفرد كسكع مجرشة زي فيديو زي ليه رقمو أي تفردو دسي اللي هون كسر هي بايزوي بزحة قالت راح زالنا سلالوت أناسي كبر لنا وي لملك عنا مسيلي لسمعنا كن جاي مالتي بقى أحسب قبل خلص نقدم جوانت بهلنا كبرنا أديتاتنا يذكرن له أو ظلم جزء بتعمل حصر جزء إننا إن أنا كم راح أسويه شوف تغزلتي كم سمعهم ويحفتنا ونقبر ملسي هبالا زي التسرح فيديو تخكلني فيديو يكون التقررت فيديو تاتلو أنا برانك فيديو يحاسبيه كم تمرتي يحاسبيه مزعتنا أول دحواتنا تقعتي وصحني مو بستات كرد يعتبر زلا جند ما بخمز ملك عقون أي منورن أنا ون بقلي زي فيديو زي أي دقفون تخكلي يكونن جن قصالون حريف سرح يزهم كتبوا تسفا يقبر بالقتل دما أنا وزن تايك بالزدلي زوم إحواتنا زيوم I think دق ورا يوم دق ورا تهايلو لتصرفوا له عقد أمون يسمع لهنا زون تخكل يخونا زوم سوات زيوم صبوا صراحة تصريحهم لو علم حمق صراحة تصريحهم لو علم يوم كسرفوا زقبوا منبر نابهز بمراد أيدلن أتوم أو ورا لهم تأيد فتر له بزح لبهال لنا خذوا زوم سوات زيوم تخكل صراحة تزي صريحهم بيتسوون زوج أسيولهم اللي بيتسوون تصرف يولهم لو علم كسرفوا عقب كبهالو يجبوا أمي زوم حواتنا ونذهبوا قبل ملسهم سمعهم ويو تسفا قبر صباح صبوا صراحة يزومنا كمزو أشوف تقتلتين أنا ما أنت مدونا أزم السنيرو أبزق الفيديو شك عن جاني موجه بقول لهم السلام عليكم سيا